حبشس کن ہجرت 590 ون اس حضور صلی اللہ علیہ وسلم ہندس نبوتس 5 ویری سپد مت یل تمو یہ انداز فرمو زی ون چھن قریشن ہند ظلم ختم سپدن ول کی تو واریہ مسلمان چھ تی تی زی یم کن تہ سختی اندر اسلام تراون نہ کی ونگو ظلم ہتن برداشت نیبر گھن تہ تہ خاطر چھ اسلامک فرائض انجام دین ناممکن حوان سپدن ام وقت کور حضور صلی اللہ علیہ وسلم فیصلہ زی کیا مسلمان کرن حبشس کن ہجرت حبشہ اس افریقہ کس مشرقی ساحلس پہ اخ ملک اتک بادشاہ اس اخ نیک دل تو انصاف پسند عیسائی اکہ طرف اگر اخ غرض یہ اس کی مسلمان گھس قریشو ہندو ظلمو نش کم کھت کم تت وقت تام نجات حاصل کریں یوتام حالات کن حدس تام ڈنجی اہن دم طرف اس اخ بوڑ فائدہ یہ تمو جان سارو ہندس ذریعہ میل اسلامی دعوتس کیسن دور دراز علاقن تام واتن موقع چنانچہ گوڈنچ پھر کہ مرد تو ٹور زان امہ ہجرت خاطر تیار سپدان یم درائے 590 ماہ رجبس من حبشہ کن خدائے سن کرن زل بندرگاہ پہ وت تجارتی جہاز اس واپسی خاطر تیار تمو جہازو نی تم واریہ کم کرائے پہ تور قریشن یل پائے لوگ تم دورے تم پتہ مگر خدائے سند فضل ست جہاز درامت حبشس اندر لگ یہ مسلمان امن سان روزنہ مگر یل یہ خبر قریشن وز تم کھوت سخ زہر آخر کار کور تمو یہ فیصلہ زی کی لوگ گھن حبشہ کس بادشاہ عربک اس تس نجاشی ونان تو ونس زم سن مجرم ٹھک یم پن ملک مز تاکہ اس نموک یم پانس ست عبداللہ بن ربیہ تو عمر بن آس ثارخ امہ کام خاطر تو سٹھا شان سان درائے حبشہ کن گوڈ سمکھے یم حبشہ کن پادرین تو تم ووک زمو اخ نو مذہب کوڑمت اس یل یم کڑت ثن یم آئے ثلت تہندس ملکس مز یسان زہندس بادشاہ بروہ کن کرو یہ درخواست پیش زم سن مجرم یور ثلت آمت لہذا کرو تہ سفارش تاکہ یم ان حوالہ کرنا مسلمان نجاشی سندس دربارس مز یل مکین ہند درخواست نجاشیس نش تراؤن آو تم سوز مسلمان شیش تو پرسنک زی کس نو مذہب چھو تہ ایجاد کورمت مسلمانو کور پنہ طرف کت کرنے خاطر حضرت جعفر رضی اللہ تعالیٰ عنہ بن ابی طالب یم حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ از برادر مقرر تمو اس تقریر ات موقع پہ دربارس اندر کور سہ تاریخ چن کتابن اندر رسرت تمیک خلاصہ یہ اے بادشاہ اس واریہ کال پہ جہالت کن تو گمراہین ہندین گٹ زلین مز وتہ ڈلمت اخ خدا مشروت ہت بدین پتلین پوزان مردار اس کھیوان بدکری لوٹ مار ژور تو اخ اکس پہ ظلم کرن اس سن دہ راتچ کام سون پریت کان طاقتور اس کمزور پاونس پہ فخر کران غرض سن زندگی اس درندن تو جانورن ہند کھوتہ بدتر خدائے سن رحمت وچھو زی تم کور سنس حالس پہ رحم اس مز گو تیت شخص پید اس خدائن پن رسول بنو اس تم سند نصب پائے سہ سٹھا شریف اہ تم سند حالات پتہ سہ سٹھے پزیور امانت دار تو پاک دامن دوست دشمن ساری تم سن نیکی تو شرافت قائل تم دس اسلام دعوت تو ہچنوین زتلین نمن چھ ٹھیک صرف کرون اخ اللہ تعالیٰ پن آقا تو مالک تسلیم تو تم سی بندگی کرو پوز ونو قتل و غارت نش پھیرو پوت یہ تم ہند مال کھمو نا بدکری تو باقی گند کتوں نش بچو نماز پرو روز تھاو خدائے سن وتہ مز کرو پن مال خرچ نادارن تو غریبن کرو مدد اس اون تس پہ ایمان شرک تو بت پرستی ترو تو تمام بر کام نش کور توبہ ات پہ بنو سون قوم سون دشمن اس کرن مجبور اس پھیرو تہندس دینس کن واپس امی غرض خاطر ون یم لوگ تہ نش سان واپسی ہند اصرار کران نجاشی چھک ونان اچھا اس کلام تہندس نبیس پہ ووتمت تمیک کی حصہ بوزنو مے حضرت جعفر رضی اللہ تعالیٰ عنہ چھ سورہ مریم کی آیات پران نجاشیس گو واریہ اثر تو تم لوگ اوش تراون ون لوگ خدائے سند قسم یہ کلام تو انجیل دوشوے اکی ژانگی پرتو یہ ونت وون تم قریشن صاف صاف یہ مسلمان یہ نہ تہ حوالہ کرنا نجاشی سند ایمان ان دم طرف کر قریشو بیاک چال دربارس مز گھت ووک بادشاہ زمن مسلمان پرستو زی حضرت عیسیٰ علیہ السلامس متعلق کیا عقید یمن اس پائے زی مسلمان عیسائین ہندس عقیدس خلاف حضرت عیسیٰ علیہ السلامس خدائے سن نیچو ون بدل مریم علیہ السلامن ہند نیچو ونان تو یل یہ کت نجاشیس پائے لگہ سہ گھ ضرور مسلمان ناراض نجاشی چھ بیئی مسلمان دربارس مز انناوان یل یہ صورت حال بروہ کن آئے مگر حضرت جعفر رضی اللہ تعالیٰ عنہ فرماوان کی تہ گھتن اس پز پزی کت ون چنانچہ حضرت جعفر رضی اللہ تعالیٰ عنہ دربارس مز تمام دربار بروہ کن اعلان کران زی سن پیغمبر
صلی اللہ علیہ وسلم اسہ فرمومت زِ حضرت عیسیٰ علیہ السلام خدائے سند بند تو تم سند پیغمبر یہ بوجھت نجاشی زمین پہ گاس کرٹ تلان تو ونان خدائے سند قسم یہ کیسا ٹھے ووت عیسیٰ علیہ السلام اس نے یت گاس کری سم امہ کھت زیادہ کھین یت پوچھ قریشن ہند یہ داو تہ ناکام گسان نجاشی حضرت جعفر رضی اللہ تعالیٰ عنہ تو تہندین ستین عزت سان پنس ملکس من روزن اجازت دیوان ام پتہ نجاشی حضور صلی اللہ علیہ وسلم ہند نبوت تصدیق کران تو ایمان انان نجاشی سن اصلی ناو اس اسحمہ یل یہ فوت سپود حضور صلی اللہ علیہ وسلم چھ غائبانہ طور امس جناز پران وار وار چھ تقریباً 83 مسلمان حبشہ کن ہجرت کران۔